الحمد لله الولي الحميد الفعال لما يريد الذي خضعت له الرقاب وذلت له جميع العباد، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نديد ولا نظير، وهو على كل شيء قدير. وأشهد أن محمدًا عبده ورسوله سيد الرسل وخلاصة العبيد، فاللهم صل على محمد وعلى آله وأصحابه أولي الأخلاق الفاضلة والقول السديد، ومن تبعهم بإحسان إلى يوم الوعد والوعيد، وسلم تسليما مزيدا ما تعاقب ليل مع نهار. أما بعد، فيا أيها الناس، اتقوا الله واخشوا يوما تعرضون فيه عليه لا تخفى منكم خافية، يوم يحصل ما في الصدور ويكون الناس إلى جنة أو نار تستعر. فقد قال سبحانه آمرا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، واعلموا أن من تمام الإسلام وتقواه جل وعلا المبادرة دون تعجيل، أو المبادرة دون تسويف إلى حج بيته الحرام، امتثالا لأمره وتعظيما لجلاله. قال الشافعي: إن الله تعالى قال حكاية عن موسى عليه السلام: وعجلت إليك ربي لترضى، فعلم أن تعجيل العبادة سبب الرضوان. وقال ابن القيم في مدارج السالكين: سمعت شيخ الإسلام يقصد ابن تيمية يقول: رضا الرب سبحانه في العجلة إلى أوامره. فالحج أيها الأحباب إذا توفرت شروطه لا يؤخر بحال. يقول النبي صلى الله عليه وسلم: تعجلوا إلى الحج فإن أحدكم لا يدري ما يعرض له. رواه أحمد وحسنه الألباني. قال ابن كثير رحمه الله في تفسير قوله تعالى: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. قال: هذه آية وجوب الحج عند الجمهور، وقد وردت الأحاديث المتعددة بأن الحج أحد أركان الإسلام ودعائمه وقواعده. وأجمع العلماء على ذلك إجماعا ضروريا، وإنما يجب على المكلف في العمر مرة واحدة بالنص والإجماع. فمن أنكر فريضة الحج فقد كفر، ومن أقر بها وتركها تهاونا فهو على خطر. فإن الله يقول بعد ذكر إيجابه على الناس: ومن كفر فإن الله غني عن العالمين. قال ابن عباس ومجاهد وغير واحد من السلف والخلف، أي ومن جحد فريضة الحج فقد كفر والله غني عنه. قال القرطبي: قال علماؤنا: تضمنت الآية أن من مات ولم يحج وهو قادر فالوعيد يتوجه إليه، ولا يجزئ أن يحج عنه غيره، لأن حج الغير لو أسقط عنه الفرض لسقط عنه الوعيد، والله أعلم. فالحج أحد أركان الإسلام ومبانيه العظام ودعائمه الخمس،
فكيف يطيب نفس المؤمن أن يترك الحج مع قدرته عليه بماله وبدنه وهو يعلم أنه من فرائض الإسلام وأركانه؟ كيف يبخل المسلم بالمال على نفسه في آداء هذه الفريضة وهو ينفق الكثير من ماله فيما تهواه نفسه؟ وكيف يوفر نفسه عن التعب في الحج وهو يرهق نفسه في التعب في أمور دنياه؟ وكيف يتثاقل عن فريضة الحج ويسوفها وهو لا يجب في العمر سوى مرة واحدة؟ وكيف يتراخى ويؤخر آداءه وهو لا يدري لعله لا يستطيع الوصول إليه بعد عامه؟ تذكر يا من لم تحج وأنت قادر أن ركنا من أركان دينك ناقص، فكيف وبماذا ستلقى الله؟ بل صح عن عمر رضي الله عنه أنه قال: من أطاق الحج فلم يحج فسواء عليه مات يهوديا أو نصرانيا. وروى سعيد بن منصور في سننه عن الحسن البصري قال عمر بن الخطاب رضي الله عنه: لقد هممت أن أبعث رجالا إلى هذه الأمصار إلى كل من عنده جدة أي غنى فلم يحج فيضربوا عليه الجزية ما هم بمسلمين. وقال سعيد بن جبير: لو مات جار لي وله ميسرة ولم يحج لم أصل عليه. وقال الحسن البصري وغيره: إن من ترك الحج وهو قادر عليه فهو كافر. ولما كانت فريضة الحج مشروطة بالاستطاعة بدليل الآية المتقدمة: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا، فهذه الاستطاعة قد وردت أحاديث عن النبي صلى الله عليه وسلم في بيانها وتفسيرها، ومنها ما رواه الترمذي بسند حسن عن ابن عمر قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، ما يوجب الحج؟ قال: الزاد والراحلة. وروى ابن ماجه في سننه عن ابن عباس أن رسول الله صلى الله عليه وسلم قال: الزاد والراحلة، يعني قوله من استطاع إليه سبيلا. وعن سعيد بن جبير في قوله تعالى: من استطاع إليه سبيلا، قال: من وجد زادا وراحلة فقد وجب عليه الحج. ومن هذا يتبين أن المقصود بالاستطاعة هو الزاد والراحلة بالنسبة للرجال، ويضاف إليهما وجود المحرم بالنسبة للنساء. أسمعت أيها المسلم؟ بينك وبين الحج زاد وراحلة، وإذا أردت توفير هذا فاتبع سبيل الصالحين وقول العلماء: على الماء والخبز حتى تحج. ووالله عجيب وغريب غفلة المسلمين عن الحج، والأغرب حججهم في ذلك. منهم من يحتج ويقول أن ثمنه غالي، وتراه يمتلك منزلا ومنزلين وسيارة وسيارتين ولا يضيره ذلك. ومنهم من يحتج بالوقت وعدم مصادفة وقت عطلته مع موسم الحج. ومنهم من يناقش سياسة بلد الحرمين في تدبير وتسيير مال الحجاج ويفتي ويحتج ويقول: الأفضل إعطاء مال الحج إذا توفر كصدقة لليتامى أو تزويج العزاب. وهذا باب الشيطان فتح على مصراعيه، فلا هو من المتصدقين ولا هو من الحجاج. ومنهم من يسوف ويقول أنه لن يحج إلا إذا توفر المال له ولزوجته. ومنهم من ينتظر حتى يشيب أو يكبر الأولاد
أو حتى يزوجهم، وكأنه وقع عقدا مع ملك الموت. ومنهم من يقولها لك صراحة وسفاهة أنه لن يحج حتى ينتهي من فعل المعاصي، وعلى حسب زعمه أنه صادق مع نفسه ومع ربه، وما دام أنه غارق في المعاصي فمن النفاق التفكير في الحج. تسويف وتعطيل وغفلة وحجج واهية. أيها المسلمون، انزعوا من تفكيركم سوف وحتى، فقد أهلكت كثيرا من قبلكم وأورثتهم الذل والندم حيث لا ينفع الندم. واعلموا أن الخير كله بعد الحج، والبركة في الصحة والمال بعد الحج. يتغير حالكم ويكمل إسلامكم ويقوى إيمانكم ويوفى جزاؤكم، فالحج المبرور لا جزاء له إلا الجنة. الجنة أيها الغافل عن الحج، يا من يؤخر هذا الركن. ما دمت يا أخي المسلم في صحة وتأكل ملء بطنك وتوفر لديك مال الحج ولم تحج، فاعلم أنك على خطر عظيم وبخيل، وإسلامك ناقص، إسلامك ناقص. ولو اتبعت السنة كلها، ولو تصدقت بمالك كله، ولو كنت من رواد المساجد، ولو ختمت القرآن كل أسبوع، ولو كنت مداوما على الصيام والقيام، إسلامك ناقص. ابدأ بالحج حتى يستقيم الإسلام ويقوى الإيمان، ثم افعل من الخير ما شئت، فبدون أركان يهوي البنيان وإن زخرفنا الجدران. أقول ما تسمعون واستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين، النبي الصادق الأمين، وعلى آله وصحبه أجمعين. Serviteurs d'Allah, sachez avec certitude que de penser à aller au pèlerinage et de précipiter sans retarder d'y aller, c'est une preuve de foi, car tu complètes ton islam avec ce grand pilier. De plus, tu exécutes les ordres d'Allah subhanahu wa ta'ala. Ibn al-Qayyim rahimahullah dit dans Madarij al-Salikin: j'ai entendu Shaykh al-Islam Ibn Taymiyyah dire: la satisfaction d'Allah subhanahu wa ta'ala, c'est d'exécuter ses ordres sans les retarder. Chers frères, si quelqu'un remplit les conditions de pèlerinage, il faut qu'il parte sans retarder et sans dire après. Le prophète sallallahu alayhi wa sallam a dit: précipitez-vous vers le Hajj, car vous ne savez pas ce qui peut vous arriver. Et on a bien vu ça dernièrement. Dans le confinement, on ne peut pas voyager, on ne peut pas partir ni pour le Hajj, ni pour la Umrah. Il y en a beaucoup dans cette période qu'ils ont promis à Allah subhanahu wa ta'ala, Al-Raqib, Al-Alim, d'y aller à la première occasion. Et maintenant, ils négligent et ils retardent encore et encore. Je dis à ces gens-là, soyez honnêtes et sincères. Vous avez promis au Créateur. Faites très attention car les journées tournent. Al-ayyamu tadur. Et votre Seigneur n'oublie rien. Wa ma kana rabbuka nasiya. Serviteurs d'Allah, Allah subhanahu wa ta'ala a dit, et c'est un devoir envers Allah pour les gens qui ont les moyens d'aller faire le pèlerinage de la maison. Et quiconque ne croit pas, Allah se passe largement du monde. Ibn Kathir rahimahullah a dit, en expliquant ce verset, que la majorité des savants disent que le pèlerinage al-Hajj
est obligatoire et un des piliers de l'islam. Et quelqu'un qui ne croit pas à ça devient mécréant. Et même pour quelqu'un qui croit au pèlerinage comme un des piliers de l'islam, mais il retarde à le faire, il risque un grand danger. Ibn Abbas wa Mujahid et pas mal de savants disent que si un musulman ne reconnaît pas le pèlerinage comme une obligation, devient mécréant. Et Allah se passe l'argent de lui. Al-Imam al-Qurtubi rahimahullah a dit que ce verset contient aussi que si quelqu'un meurt sans faire le pèlerinage alors qu'il remplit les conditions, Allah subhanahu wa ta'ala va le châtier, même si quelqu'un fait le pèlerinage pour lui. Serviteur d'Allah, le pèlerinage est un parmi les piliers de l'islam. Et notre islam ne peut pas être complet qu'avec ces 5 piliers. Comme il a dit le prophète sallallahu alayhi wa sallam dans un hadith authentique. Alors, pourquoi on le retarde? Pourquoi on le néglige? Pourquoi on est radin avec Allah subhanahu wa ta'ala et lui, il est généreux avec nous? Et ce qui est étonnant, c'est comment on justifie le fait de retarder le pèlerinage ou de ne pas y aller. Il y en a qui disent que le prix du pèlerinage est cher. Et tu vois ces personnes-là investissent dans des maisons, achètent de belles voitures, partent en vacances sans être gênés. Et il y en a qui disent que leurs vacances ne tombent jamais avec la période du pèlerinage. Et il y en a même qui critiquent la politique de l'Arabie Saoudite et la façon dont ils gèrent l'argent des pèlerins. Et ils disent qu'au lieu de partir au pèlerinage, c'est mieux de donner cette somme d'argent pour les orphelins ou pour marier quelqu'un. Et ça, c'est une grande porte de shaitan qui s'ouvre, car tu trouves ces personnes-là ne partent ni au pèlerinage, ni ne donnent de l'aumône. Et il y en a qui disent, je pars que si j'ai la somme pour moi et pour ma femme. Et il y en a qui retardent et qui attendent jusqu'à un certain âge ou jusqu'à que leurs enfants grandissent et se marient. Et il y en a qui te disent clairement et bêtement qu'ils ne peuvent pas aller au pèlerinage tant qu'ils font des péchés, parce que pour eux, c'est de l'hypocrisie. Écoutez-moi mes chers frères, ne retardez pas, renseignez-vous dès maintenant d'aller au pèlerinage. Le temps presse et la mort est proche et vient par surprise. Au moins, vous avez cette belle intention. Et tant que vous remplissez les conditions avec les moyens, zadun wa rahila, le transport et de quoi manger, partez. Sinon, vous risquez gros. Et vous allez rendre des comptes pour le retard. Et vous allez regretter. Et sachez que Al-Baraka, la bénédiction, c'est après Al-Hajj. La foi est après Al-Hajj. La grande récompense est après Al-Hajj. Le grand bonheur est après Al-Hajj. Et quoi que vous fassiez, même si vous suivez la sunna telle qu'elle est, même si vous donnez tout votre argent comme aumône, même si vous clôturez le Coran chaque semaine, même si vous jeûnez le jour et vous priez la nuit, votre islam n'est pas complet, naqis. Si vous avez les moyens et vous retardez d'y aller au pèlerinage. Allahumma inna na'udhu bika min qalbi la yakhsha, wa min du'a'in la yusma', wa min nafsin la tashba', ومن علم لا ينفع. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم إنا نعوذ بك من العجز والكسل والجبن والبخل والهرم ومن القسوة والغفلة والذلة والمسكنة. ونعوذ بك من الفقر والكفر والفسوق والشقاق والنفاق والسمعة والرياء. اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا واهدنا سبل السلام ونجنا من الظلمات إلى النور وجنبنا الفواحش ما ظهر منها وما بطن
وبارك لنا في أسماعنا وأبصارنا وقلوبنا وأزواجنا وذرياتنا، وتب علينا إنك أنت التواب الرحيم، واجعلنا شاكرين لنعمتك مثنين بها عليك قابلين لها، وأتممها علينا. اللهم أحينا مسلمين وتوفنا مسلمين، والحقنا بالصالحين غير خزايا ولا مفتونين، ولا تجعلنا من الغافلين، ويسر الحج لعبادك المخلصين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. وأقم الصلاة.